محمود شيخو مشرف مشروع متفرقات ê صرف الصحي بلدية كوباني درجة مشروع 1484 مترونه مشروع متفرقات يعني توسيع جزء مشروع دي جزء جزء توسيع جزء استبدال ايه توسيع حيسدو نود دو مترونه متر طولنا وايه استبدال جي 592 مترونه درجة مشروع كامل 1484 مترونه مشروع موزع الحارات گشکی الحارات كوني كردان هي ل شهيد عبدو هي لسري حلنجه هي شهيد كاوا هي بوتان شرقي هي شهيد خبات هي شهيد يحيى هي شهيد سرحت هي. و داري ام كي بگرنا جهه استبدالات كي بوري نتي كفنا بكون خطي كفنا بكون خرابانه عاطل هنا خط مادن هنا مشاكل هنا وانات كي استبدال بونا. ایدنه یک حارتان جهنا یک وصل هنا حارتان بكون بأوي خواه كي من وصلك 5 متروي 100 متروي 105 متروي بكون حارتان كيما ام توسيع دكنا. توسيعه. ام الريحه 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 تقريبا دوري 74 مترونه. ما حد ريج قد كنا اجبارنا الريحه الريحه ما قد كنا باعتبار لأنه خط الجيره اجباري كي حرد المصاري فتحي شارع ورنا قلتنا ما دسيرنا قد كنا مشي كي ملات جي ام دبي وشي كي ما تحمل كي لأنه بادر كيز بس بر ملات اصلا دي و آب كسري باران دواتن آب دي مالا را درد كت و دريگار را درد كت ما با خطاب جیر داره بکر سبی ضغط سر خط كافن چه و مال و هلج هنگا بی کریزون ما امانه جوانت تمام بکن. ام ما برج خط ما کوی کوانی کردنش دور 165 متر ما چه کر غرب مکتبه. او جی واد که توسع بو واد که ملت اصلا دی و يعني دور بسم مالك الواد که او جی بی کریزون ما ای کوانی کردان کر. ما ای مصب سری کی کان مصب او جی متر و ای قطر متر کی ما او جی کری کی واد که مصب خراب بو آف در كت نام مولان ومكشوف وادر كده بو مستنقع ما اوج استبدال كر مفرق كان هيدو بسري هنا 16 كو داره مزردو ده. ما اوج دور 100 متري وادر كي ما توسع كر اوج وادر كي ما سال چون كر زفت بكرا مقطع كي دور 100 متري وادر كريسي تنبو سال چون زفت ما زفت نبو وشرار رئيسي بو زفت نبو. ما يصير استبدال أو توسيع كر يعني ايدي با منطقه كو امتيرا دارنه كي تقريبا تحارتي كو امتيرا در باستمن تا مشاكل كريزه ايدي نامن. يعني ايه توسعه وايه استبداله. ومدتي مشروع اجي دمعن بيس هفتي ما هذا مباشره دست بيتك وحتى تقريبا بيس هفتي دهان وانتهاء دبه. ان شاء الله اما دمني وام مدتي تبي متعاد درنگ دست بيكر و مسألة متعاد دست بيكر. بس ان شاء الله اما بقدينا اما نار كويفار كي الشهيد عبده والشهيد كوا ام خلاص ام كهنا شهيد كوا اوجد السيشرة واصله معنا. اما وناجي بقدنا دور انت قاف قاف در كمنا سي اول دارنا كو سبي ام جيب بيك ونور هم دي مشروعات يعني مو متفرقاتنا وبر يعني سدي هفتي بنج مشاكل باجيره هنا ضمن التنظيم ده باجاري كافنو اي خلي كري. يعني هر حالتك انك ده 15 20 مالانا يعني بواسطه يعني بكونوا برا تنفيذ كرنا و برسكريك و اوان هبنا او وچغه مشاريع جمهور كامل نكرنا او واسطه يعني متفرقات هم كل باجير گیشکی بگرنه. كيرك كي ماسي هبه ام كي جهاز بکن.